السلام عليكم، معكم زبيب الحر، انا عيسى شريط، باهية رشتي، سحلي بوخلفة، ناجية العراف، راوي فيصل، اريج وسيلة، منال جعفر، فرح لزوار، سهيلة معلم. présenter روحي مازالني في عمري كيما العام اللي فات، باك زيدوا لي عام، خاطر عباك عندي واحد العفسة ما نحبش نمد l'âge تاعي. مروان قروابي، انسنا يا جميل يا بيبيس، نبوجي بزاف، نحب نضحك، نحب نقصر، حاله ما راهيش تضحك، ما راناش نضحكوا هنايا. بيبيشة تحب روحها بزاف وتحب دائما تكون كلمتها هي الاولى، ما تحبش تطيب، تحب تلقى كلش واجد. Écoute، تحب تاكل كل، عجبتكش الماكلة كل برا. Alors Amira, c'est la nouvelle assistante de Bibi. Cette année, j'ai le rôle de Mimi, qui est la copine de Bibicha, sa confidente, sa collègue. Non. Cousin تاع بيبيش، fortuné ولا عندي بزاف دراهم، toujours عندي النحس بزاف بزاف، كل مرة يزيد كثر وكثر، surtout مع بيبيش وبيبيشا bien sûr. انا ام بيبيشا اللي دائما محضنتها وتخاف عليها، وهاد الام هذه اللي تحب دائما تبين روحها صغيرة، دائما تحب تتكلم بالفرنسيه. Eh ben, je suis d'accord avec toi. عندك الحق. ام بيبيش وين جيت نساند ولدي باش نشد له ال bébé تاعو وباش نعاونهم في الحياة. ما عندناش كاع، ما عندناش. بوليسي انا ما نرحمش اللي يغلط. ارى les papiers، مخالفة، ارى les papiers. Le personnage اللي راني فيه هو تاع ال directeur. Déjà ساعدني parce que انايا comme خدمت بزاف في الادارة et tout، donc نعرف شوية تسمى les directeurs كيفاش يسيروا مع الموظفين تاعهم ومع voilà dans l'administration. اسمعوني مليح، هذا هو المفيد. هنا راني في ال rôle تاع خت بيبيش، شغل عايشه في العالم تاعها quoi، toujours happy، toujours فرحانة، toujours شغل on a l'impression que دائما في la société تاعنا اللوسه دائما هي المسمومه هي، mais non, ça c'est là, c'est tout à fait le contraire. مرت خويا توحشتك، جيتي بكري اليوم. مخلي كاع العالم جاي spécialement المروان البيبيش، c'est-à-dire وين ما يروح يلقاه، يلقى داك البوليسي حدا داره، راح للسطاد لقاه في الطريق، ما داير والو، ما غلط والو، عنده كلشي مريقل، يجبد له حاجة واحدة اخرى، l'essentiel يدير له مخالفة. انا حسيت بلي l'auto هذه فيها ال louche، راني لقيت مخالفة، عندك phare قوي على phare. Alors بيبيش تاع saison 3 c'est un بيبيش نقدروا نقولوا plus responsable. علاش؟ Parce que عندي وليدي، دوكا عندي دراري بيبيشو، و dédicace لوليدي على كل حال. ولفت باك توليت معاه، بصح ولفت وحبيت نبدا معاه الدار. ما زيدش يشدوا افي والو، كش ما يزيد ملي يكون في عمره 20 سنة واحد 21 باش يشدوا. Au début انايا كنت شوية gênée مع المخرج، donc قال لي non, ça va être bien, voilà, il faut juste avoir confiance en soi-même و voilà. بيبيش les hommes. Bon هكذا وراو بيبيشو. On a trouvé le prétexte تاع la présence de Bibichou. C'est un prétexte convaincant. باش نانفيتيو d'autres personnages. هذه الفرصة اللي بدلت لنا التصور او ال concept تاع السيناريو، خلتنا نمشوا ابعد باش نديرو on crée d'autres décors. حنا مع الاول، ما كذبش عليك، مع الاول خفنا dans le sens وين ما كناش على بالنا، قلنا حنريسكيو. Y a eu un travail مع عيسى شريط و y a eu un travail في le texte باش يادابتيونا مع les personnages جداد هذوما، et aussi le travail الكبير كاع تاني درناه مع سامي le réalisateur. Je joue le rôle de Amira, qui a été un énorme, énorme challenge pour moi parce que je ne parle pas arabe. انا à mon avis نقصوا l'effectif تاع ال personnel. واش باش نقصوا؟ لك انت 10 ملايين. كيفاش؟ من الاول خفت شوية كي عطاوني السيناريو، heureusement لقيت جماعة عاونتني. يا خو سبيطار. Donc avant le tournage, avec celui qui joue le المدير, Monsieur Boukhalfa, on a passé des jours et des jours et des jours à répéter. Il m'a montré comment prononcer les mots, m'expliquer surtout les phrases, comment ça se passait, c'était quoi l'idée du texte. Donc sans lui, j'aurais jamais pu parler. أميرة. Oui. أني تاكل عليك ها. Oui, monsieur le directeur. D'accord. كان عندي صعيب بعض الحاجات، مثلا الحركات التاع يديا، مثلا الكلمات بالفرنسيه، كل هذه الاشياء جديدة اللي يعني فيهم صعوبه. انا نطلع نروح نجيب قشي محال. ومن بعد الحمد لله قدرت نتبنى الدور والدور تبناني وخرجنا بنتيجة كما شفتوها. ما كنتش بعيدة vraiment على la vision تاع ال réalisateur. هو حب personnage هكذاك، انا عطيت له ma proposition، on a trouvé le juste milieu باش يكون personnage كيما شفتوه، voilà. نتوحش خويا في كل دقيقه، في كل même يكون عندي حدا وين شفتو نعاود نتوحشو، ما نشبعش منه، يا عمري يا عمري. I like the cars when I drive through, people turn heads. Bag me and shorty, take her straight to the bed. Recognize my credentials, money ain't an issue. Eddie Bauer seats that soft like tissue. Got my trucks on 22. L'équipe technique الله يبارك. Tout le monde est très professionnel, respectueux, يحترمونا بزاف ويعطيهم صحة et en plus ما يتعبوناش، voilà. Donc ما كاش هذيك عاود ولا يخمم غير على la technique، كي تكون la technique تقلا ال comédien راهو يريح. كنا كاع نضحكوا في رحبة، ناكلوا في رحبة، tout le temps في رحبة الضحك. C'est une équipe professionnelle اولا، و ça me fait plaisir اني نقول عليهم professionnels parce que دوكا كاع راهم يسمعوا فيا، شغل حيولوا يحبوني اكثر ان شاء الله. On était vraiment une famille unie، معناتها حبينا بعضنا من قلبنا. حبيناهم، انه انا شخصيا يعني حسيتهم قراب ليا comme une famille، même يتعبوا ما يبينوش، يعني على وجههم دائما تشوف البسمة، الضحك، voilà، y avait une complicité entre les techniciens و les comédiens. هذا الشيء ماشي غير انا اللي نشهد عليه، يشهدوا عليه كامل الممثلين. نخدموا 12 ساعة في النهار، كما يقول لك 12 ساعة في النهار. من أروع ما قابلت في حياتي السيدة بهية راشدي. كان حلمي ملي كنت صغيرة نخدم معاها، كي تشوفك ماشي مليح ولا هكا تجي تضمك تعنقك. صح على بالك. بمجرد ما نحط راسي هكذا، ندير يدي هكذا، نوجد كل الناس دايرة بيا، خاصة المخرج لما يشوفنا ولا اي واحد من الطاقم يجي لي يسالني: يا اخي مدام بهية راكي مليحة؟ يا اخي tout va bien. سامي اللي نحييه بالمناسبه، اللي شوف يجي كي يشوفك buguيت ولا غلط ولا texte هرب لي ولا يجي واش خو، والله غنقول لكم كيفاش يدير سامي. واش خلاص normal، راك في الدار، راك في الدار، راك في الحومه، حس راك في الحومه. voilà voilà voilà. انا لاول مرة شفت الكاتب او كاتب النص يتجول معنا ويرافقنا خطوة بخطوه. حضوري في البلاطو انني نساعد الممثلين ومتابعة الحوار تحديدا. كنا كاع متعاونين، وهذا يمد القوة الاخر. كي واحد يعيا يقول له الاخر لا لا، ولازم نكملوا، لازم نديروا حاجة مليحة للجمهور تاعنا. nutritionniste شنو هذا؟ طاطا، هذا طبيب تاع ريجيم. مروان عاوني بزاف parce que كانوا عندي بزاف des séquences مع مروان. توحشتو توحشتو يا خويا. بوخلفه كي يكون راح يتوني، شو راح يتيري البينالتي يخاف. Non mais c'est un professionnel، c'est نحيي بوخلفه، voilà. نموت عليك monsieur directeur. بوخلفه toujours تلقاه سدنا concentré، نقرا، تخاف ويخاف شوية et tout. بوخلفه كثرتها، اسمح لي، تمسخر بيا، بدات ترعك قبل تحرق تحرق، غير تكمل لك ماكياج يقول لك تولي تعاود تعرق. كي تلعب مع بيبيش قدامك، بيبيش c'est un comédien اللي improviser لك عفسه اللي انت تقول راح تخلص la séquence، وهو يبدا وانا نبدا نشد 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 حتى نقول لهم هيا خلاص. احنا البوراك نديرها في الزيت و les sauces، يعني pour donner باش واحد يفطن. D'accord. هو معروف المجنون تاع المجموعة هو مروان. C'est bien مروان يدخل هكاك avec l'énergie تاعو. L'unique مروان، mais vraiment l'ambiance partout. C'est un bruit. Il peut pas s'empêcher de parler. C'est impressionnant. Et il s'arrête pas. Tout le temps يضحكك، tout le temps actif، tout le temps de bonne humeur. نقول له الله يرحم الكرش اللي جابتك يا اخي. ديما ما تبوجيش، ما دير والو، ما تبوجيش، ما دير حتى حركه. اليوم رانا في رمضان، اللهم اني صائم. انا هو خلاص انا نكسر. Non، على كل حال c'est vrai كاع عندنا l'ambiance. انا ماشي عندي بزايد، انا ما فهمتش، انا مازال ما فهمتش روحي، انا ما فهمتش روحي. Non، الحمد لله، c'est bon. نقول لك انايا ما جاياش انا. يحبنا وحبيناه، فخلانا spontané، خلانا نحبوا بعضنا. في hyperactif، نبوجي بزاف، ما على باليش، نحب من ذاك اللي قاعد بي هكذا، سواك شايف تخرج وحدها. عندي عليها بارود بي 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 بي. Pour moi, le moment le plus dur, franchement, c'est les moments اللي ريحت فيهم. C'est كي نوضو على 6 تاع الصباح. المنوط تاع 6 تاع الصباح. Le réveil تاع الصباح ما نقدرلوش parce que je ne suis pas matinale. الصباح واعرة شويه، ومن بعد نطلعوا مع ال chauffeur، وال chauffeur تاعنا ماشي كيما الشوفير الاخرين، ما يهضرش كاع ويغلط في الطريق وما يقولناش. Ce qui était vraiment dur, c'était de tenir toute la journée sans dormir, sachant qu'on avait passé toute une nuit à répéter et avoir 2 heures de repos. Des fois كنا نخدموا برا l'extérieur، كان الشمس تقطع. بزاف meilleur moment، meilleur moment، meilleur moment هاد العام كاين بزاف، انا ما نقدرش نلقى لك واحد برك. C'est كنا في البلاطو واحد يغلط وحنا نضحكوا، ولا ساعات هكذا des fous rires يحكمونا. Les meilleurs moments, c'est bien sûr les moments في البلاطو تاع الضحك، تاع الخدمة، تاع les répétitions. ضحك، l'ambiance، داي داي تاع مروان. نديرو l'ambiance في ال resto et tout، نغنو مع tata ناجيه العرف parce que comme c'est une chanteuse et tout. Meilleur moment صافي، شنو meilleur moment؟ فكرني ولا غنعطيك دراهم، ولا فكرني برك. On a eu beaucoup كاع، ولا غير sérieusement كاع. J'oublierai pas les moments اللي جوزتهم مع les comédiens، les techniciens aussi هايلين بزاف. و la séquence اللي عجبتني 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 هي la séquence تاع من وليد شيباني. الله غالب، يقول يعرفوا نخدم مليح اللي خلاوني. كي جاو باش يحوزونا من الدار، انا ويمات بيبيش واختو. نقول لك حاجة وليد خالتي، la faute ديالك، مرتك عندها الحق خويا، رجلي منش نحطها في دارك. C'était la séquence تاع كنا en pleine réunion في رمضان، premier jour تاع رمضان. بلبل le gros هذاك اللي vraiment vraiment يلعب وجهه، قتلني بالضحك. كنا نتورني وين تعيط لي زعما مرتي تقول لي نديروا الدجاج ومن بعد نقول لهم الحوت، هو سمعها، mais انا ما كنتش على بالي بلي كاع يهضر، c'était de l'impro. انا زعما غير نكوبي نقول لهم فكروني وين كنا في la réunion. دجاج ها. شوف déjà باش تشدها، déjà وجهه كيفاش يلعب به باش تشد الضحك وباش تكمل تعاود تولي sérieux. C'est la scène de l'ascenseur. Vous le savez pas. Mais c'était juste trop drôle de voir Merouane Guerouabi arriver énervé parce que plusieurs fois il me faisait rentrer dedans avec les figurants qui poussaient en étant énervé, mais c'était juste trop drôle. J'ai adoré. راك رايح déjà؟ أنا رايح. بلا bon appétit. ما كاش رايح اختي نروح لايطاليا. نقتلوا اليوم. Séquence اللي حبيتها vraiment و c'était انا يعني تفاجأت، c'était une surprise pour moi. C'était dans la cuisine, كنت انا والممثله القديره بهية راشدي et je voyais dans ses yeux l'amour et tout parce qu'elle est censée voilà يعجبها l'épicier et tout, donc شفت un personnage، شفتها dans un personnage vraiment اللي jamais شفتها في حياتي voilà. Un petit coup de pain, ça fait du bien. بصحتك بصحتك. وين سبتنا؟ رحت عند l'épicerie، دوك تجي راح تشري. وشنو؟ يا يما. L'épicerie ديالي يا اخي، قلت لك كاش ما تحقي قولي لي. Il y a eu des séquences وين كنا كاع حاضرين، معناتها نكونوا بين ستة ولا بين سبعة les comédiens في ال plateau et du coup c'est des séquences difficiles اللي نتورنيوها، زعما une séquence نتورنيوها في ساعة. وبالمناسبة هنا وين نحيي ال travail تاع سامي le réalisateur parce que il est là، لازم يشوف la caméra تاع كل واحد فينا، les séries تاع كل واحد، ويجيري كلش و ben اللي جاونا صعاب c'était avec le bébé. Des fois يكون par exemple شويه le mouvement مع les techniciens في ال plateau، donc هكذا يخاف مسكين et tout, il commence à pleurer ولا، donc on est obligé de s'adapter. شويه قولي شويه anniversaire هكا دير لي. واش درت له؟ ما والو ما. علاش هو يبكي؟ Pendant les scènes justement de réunion avec المدير Merouane et Hassan qui devait faire Boulboul, c'était horrible. C'était horrible parce que moi, mon rôle est censé être sérieuse. Et entre les deux, parce que je m'assois toujours entre les deux, c'était juste pas possible. Boulboul, c'est un artiste, c'est un super artiste, mais il suffit juste qu'il rigole, il me tuait de rire. بلبل شندخلي فتفتنا سمبك رخرخ شقلا سمبك رخبخ شبلا كان كبخبخ. Voilà. Bon, voilà, donc la sitcom خلاصت، j'espère عجبتكم، يعطيكم صحة اللي تبعتونا، نقول لكم صحة رمضانكم، صحة عيدكم. انا راني فرحانه بزاف لانه السلسله عجبتكم وتفاعلتوا معاها. ال personnage تاع بيبيشا كاين ناس vraiment اللي شافوا روحهم في le personnage، حبوها، حبوا les manières تاعها ولاو يديروا كيما هي. C'est un grand honneur pour moi. انا ماشي mademoiselle، madame. حبيت نقول un petit mot للمخرج اللي راهو يشوف فيا، حبيت نقول له c'était un honneur pour moi de travailler avec toi. Voilà, tu es une personne magnifique et très très professionnelle où il est exigeant à la fois. Donc نتمنى لك كل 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 النجاح وشكرا على الثقة اللي درتها فينا. صحة عيدكم وكل عام وانتم بخير ان شاء الله. ربي يعيدوا علينا بالهنا والخير. Ben en tous les cas les fans تاعنا نقول لكم صحة رمضانكم، ان شاء الله تكونوا صمتوا بالصحة والهنا. وتحيا الجزائر. Alors j'espère que ça vous a plu. صحة رمضانكم et مقبون سيادكم مقبون سي بوخالفة. Comme c'était quoi سيادكم؟ Encore مازال كي تبان فيها صيامكم مقبول. سيادكم مقبول. صيامكم مقبول. سيامكم مقبول. صيامكم مقبول. صيامكم مقبول. اوه الحمد لله.